پيارا ٻارو ڪيئن آهيو ٺيڪ آهيو مزي ۾ اڄ مان اوهان جي لاء ڪهاڻي کڻي آئي آهيان ڪڪڙ ڪتي گڏهه ۽ ٻلي جي ڪهاڻي مان توهان کي پڙهي ٿي ٻڌايان گهڻو وقت اڳي هماليا جي پهاڙين ۾ هڪ گڏهه رهندو هو جنهن جو نالو گولو گڏهه هو سندس ڪن ڊگها ۽ ڀورا هئا ۽ وٽس هڪ گٽار هوندي هئي، جنهن کي هر وقت پيو وڄائيندو هو. هڪ ڏينهن گولي گڏهه سوچيو ته هاڻي گٽار وڄائي وڄائي دل ئي ڪچي ٿي پئي آهي. ڪو ڍنگ جو ڪم ڪجي، جنهن لاء شهر وڃي ڪا نوڪري ڪرڻ کپي. اهو سوچي هڪ ڏينهن گولي گڏهه کڻي شهر ڏانهن رخ ڪيو. پنهنجي گٽار به گڏ کنيائين ۽ شهر ڏانهن هلندو ويو ۽ رستي تي کيس هڪ ڪتو مليو، جنهن جو نالو موتي هو. موتي ڪتو ڦرڻي ڪرسيء تي پئي آيو ۽ سندس جهوليء ۾ هڪ دهل هو. گولي گڏهه موتيء کي سلام ڪيو ۽ چيو، يار موتي، منهنجو نالو گولو آهي، آئون گٽار وڄائيندو آهيان. وڃان پيو شهر ڏانهن. من ڪو روزگار ملي پوي. موتيء گڏهه کي چيو، ڀلي آئين ڀائو، آئون پڻ هن دنيا ۾ اڪيلو آهيان. نه اوهي نه واهي، بس هيء دهل آهي، جنهن کي وڄائي پيو وقت گذاريندو آهيان. گڏهه وراڻيس، پوء دير ڇا جي، هل ته هلون شهر، جتي تون وڄائجانء دهل ۽ آئون وڄائيندس گٽار، ائين پيو وقت گذرندو. موتيء به کڻي هائوڪار ڪئي ۽ ٻئي دوست گڏجي شهر ڏانهن هليا. رستي تي کين هڪ ٻلي ملي جنهن جو نالو ٽمي ٻلي هو. ٻليء جي نظر بنهه گهٽ هئي، تنهن ڪري کيس عينڪ پاتل هئي. گڏهه ۽ ڪتي ٻليء کي سلام ڪيو ۽ چيو، ڪيڏانهن نڪتي آهين مائي ٻلي؟ ٻليء وراڻيو، ڀائرو، منهنجي نظر بنهه گهٽ آهي، ان ڪري ڪو ڪم ڪار نٿي ڪري سگهان، پر منهنجو آواز ڏاڍو پيارو آهي. ان ڪري جڏهن به ڪو گيت جهونگاريندي آهيان ته جهنگ جا سمورا جانور اچي گڏ ٿيندا آهن. ڪتو ۽ گڏهه ڏاڍا خوش ٿيا ۽ ٻليء کي چيائون، مائي ٻلي، اهو ته ڏاڍو سٺو جو تون ڳائيندي آهين، پوء دير ڇا جي؟ هل ته شهر هلون ۽ ڳائڻن جو ٽولو ٺاهي پيٽ پوڄا جو بلو ڪريون. ٻليء به خوشيء ۾ هائوڪار ڪئي ۽ ٽئي ڄڻا گڏجي شهر ڏانهن روانا ٿيا. اڃا ٿورو اڳتي هليا ته کين هڪ ڪڪڙ نظر آيو، جنهن جو نالو ڦلڻ خان هو. گڏهه، ڪتي ۽ ٻليء ڦلڻ خان کي سلام ڪيو ۽ چيو، ڀائو ڦلڻ خان، ڏي خبر، ڪيڏانهن نڪتو آهين؟ ڪڪڙ چيو، دوستو، مون سڄي زندگي کڏيء ۾ گذاري آهي، هاڻي بيزار ٿي پيو آهيان. دل چوي ٿي ته ڪو ڪم ڪار ڪيان. هونء آئون نچڻ جو اصل ڪاريگر آهيان. گڏهه، ڪتو ۽ ٻلي ڏاڍا خوش ٿيا. ڪڪڙ کي چيو، اهو ته ڏاڍو سٺو، پوء دير نه ڪر، هل ته پاڻ سڀئي گڏجي شهر ۾ راڳ رنگ جي محفل مچايون ۽ خوب ناڻو ڪمايون. ڦلڻ خان به خوشيء سان هائوڪار ڪئي ۽ چارئي ڄڻا هلندا وڃي شهر پهتا. شهر پهچندي کين رات ٿي وئي. پاڻ ۾ صلاح ڪيائون ته رات ڪنهن هنڌ تي گذاري صبح روزگار جي ڳولا ڪجي. اهو سوچي چارئي ڄڻا ڪا جاء ڏسڻ لاء شهر ۾ نڪري پيا. هلندي هلندي هڪ هنڌ ڏٺائون ته هائو ٻيلي، هڪڙو پراڻو گهر خالي پيو آهي. پاڻ ۾ صلاح ڪيائون ته پهرين اها جاچ ڪجي ته ان گهر ۾ ڪير رهي ته ڪونه ٿو. ان مقصد لاء ڦلڻ ڪڪڙ دريء تي چڙهي ويو ۽ دريء مان اندر ڏٺائين ته چار چور، ڦريل پئسا، سون، چاندي ٻيو سامان هڪ ٻئي ۾ پيا ونڊين ۽ ورهائين. ڪڪڙ ڀڙڪو ڏيئي هيٺ لٿو ۽ اچي سموري ڳالهه ساٿين کي ٻڌايائين. سڀني سوچيو ته هاڻي ڇا ڪرڻ گهرجي. نيٺ سڀني اهو فيصلو ڪيو ته ٻيا سڀ پنهنجا پنهنجا ساز وڄائين ۽ ٻلي ڳائڻ شروع ڪري. اهڙيء طرح پاڙي وارا ماڻهو سجاڳ ٿي پوندا ۽ چور به جهلجي ويندا. اهو سوچي گڏهه پنهنجي گٽار ڪلهي تان لاٿي، ڪتي دهل تي دس هنيو، ڪڪڙ نچڻ لاء پنهنجن پرن کي ڦڙڪايو ۽ ٻليء کنگهڪار ڪري نڙي صاف ڪئي. سڀ کان پهرين ٽميء ڪنن تي هٿ رکي راڳ ڳائڻ شروع ڪيو ۽ پوء گڏهه گٽار ۽ ڪتي دهل وڄائڻ شروع ڪيو، جڏهن ته ڪڪڙ وٺي ڦڙڪيون هنيون. آڌيء رات جو ڳائڻ جو آواز ٻڌي پاڙي وارا ٻاهر نڪري آيا. جڏهن ته چور به اهڙو عجيب لقاء ڏسي ٻاهر نڪري آيا. گڏهه هينگ ڪري سڄي ڳالهه ماڻهن کي ٻڌائي ۽ ماڻهن چورن کي جهلي ورتو. پوء سمورو مال ۽ ملڪيت مالڪن کي واپس پهچايو ويو. سڀني ماڻهن ڪڪڙ، ڪتي، گڏهه ۽ ٻليء جا ٿورا مڃيا. شهر جي عملدار هنن چئني ڄڻن کي اها جڳهه مفت ۾ ڏئي ڇڏي، جنهن ۾ هو چارئي ڄڻا هميشه لاء مزي سان رهڻ لڳا. ڪالهه به ڏٺوسين ته چارئي دوست شهر جي وچ ۾ پنهنجي محفل مچايو ويٺا هئا.